فقد كذبوا شرين بيميا وتمنى بدل جميع وتسينجش مكرت مشتش كما نمننو الله فرمانانش دروغ ليكت الدروغ نعوذ بالله ولكن الظالمين بآيات الله يجحدون الله يا آياتاني إيه ظالم بتمنكر وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنها معرضين إلا كانوا عنه معرضين إلا كانوا عنه معرضين أبو تمنكر يبوت فقد كذبوا خو دروب بندش كرت الله آياتنا الله آياتانش که دروغ بند کرد فسيأتيهم أنباء ما كانوا به يستهزئون وڑا آنو دیر و دراج نبی کرنو دهر و دور و زمانہ پہ ای وقت آئے گے واسطہ نہ لگا فسوف يأتيهم ہمیں زوتا کیتن آئینی گورا أنباء ما كانوا به يستهزئون حال عاقبت ہما کسانی کے آیا اللہ کلام فرمانا پتوازو ریشان بالا اٹھتت فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون أنباء يعني أنجام خبر حال अरे अबू जहल अच्छी बू कुजा शो तो कमाल है बेचारा अल्लाह फजल मेहरबानी है और जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रहमत बुए के अल्लाह रहमत बुए को आएगे निशान है दा बेचारा अबू जहल को अल्लाह अल्लाह रसूल जंगा कुशक बू तो जहन्नम है लेकिन अबू जहल चौक को औलाद मद्दू नामा गिरान बस الله سبحان الله حق كتفين جهاي بمي مباركين دب بيان يكي عكرمة أبو جهلي هر قام وقدم كوبك ديوك حمراء حتى كي صلح حديبية موقع رسول الله صلى الله عليه وسلم وقت دوستان دیوانت کے سہل و صلاح رائے درگی جگ بھی یک رومبے چک مکہ مشرکان جنگ راہ رہبند پٹ گئے تھا انتا یکی میں اکرمہ ہم گورا گو فتح مکہ موقع باقاعدہ یک لشکری بونتی بلے اشیو باوجود اللہ رب العزت ایمان نصیب ہمیشہ پدہ چود بات جنگانی تھا اکرمہ یا وہ تھی ساہ دستے دلائی اے اللہ من ہمیشہ تئی رسول خلافہ جنگ کرتا تو مرا موقع بدے یا اللہ کہ میں اے تمامی ہوتی اے بولنگا پشودا اے بود ای مردین چوک اکرما او دیگه کہ درہ بنت ابی جہل ایک ہے سبحان اللہ درہ بنت ابی جہل اے حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ لوگ بان पर ए हमारा प्रचार कि मुसअब बिन उमैर मक्का मुकर्रमे वजलू तेरे सरदार ज़ादा इकरमा दुर्रा अबू जहली बच्चो दोता ए हम मक्का हाकिम कोहदा मीर सरदार मोतबर पहले तो इना के इस्लाम कबूल को الله والله رسوله همراه يجزو فانتخاب يجزو عين الراه ديگری بو پته راه رهبن که اسلام قبول نکرد دیگری بو فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون و این سلسله هر وقت بی هر وقت که حق و باطل دیم بدیم ببند و پزانت باطل بیت و حق دیم بوشتی که من نیلا فسوف يأتيهم أنباء ما كانوا به
वसल्लल्लाहु अला नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिही